هجرت ٿو ڪرائين سائين، سائين آيو مديني، قصويٰ ڏاچيء تي حضور سوار هو. سبحان الله ته چيو. هوڏي امير ٿا چون محمد عربي مڪي وارن توهان کي روئاري موڪليو آ، اسان مديني وارا اوهان کي کن ۾ جيء ۾ جايون ڏينداسين. امير چون سين اسان ڏي هلو، هوڏي غريب چون محمد عربي اسان ڏي هل. ابوبڪر اميرن ڏي ٿو وڃان ته غريب ٿا ناراض ٿين، غريبن ڏي ٿو وڃان امير ٿا ناراض ٿين. ڪراڙي مائي آ جيڪا جهوپڙيء جي دروازي تي ٻوهارو بيهجي پئي اکين مان پاڻيء جا نار پئي وهائي. او منهنجا خدا، او عرش وارا خدا، محمد عربي اسان جي وطن تي آيو آ. الله اهو هاڪارو محمد منهنجي در جو گهر جو مهمان ٿئي ته منهنجو بخت کلي پئي. هٿ کڻي ته چئو سبحان الله اڃا وڏي آواز سان. روئڻ ٻانهيء جو رب کي وڻي، سمجهو سبحان الله. رب فرمايو جبريل جي منهنجا رب جليل، چي جبريل انهي ڪراڙيء جي روئڻ منهنجي عرش کي لوڏي وڌو آ، اي جبريل منهنجي محبوب محمد کي چئه او منهنجا سهڻا توهان پنهنجي طرفان نه اميرن کي ناراض ڪيو نه غريبن کي ناراض ڪيو، اوهان هي فيصلو ڪيو ته مان محمد عربي پنهنجي اٺڙيء جي مارن مان ته ڪڍان ٿو، جنهن جي در تي محمد مير جي اٺڙي اچي بيهندي، مان محمد مهمان ان جو ٿيندس. سڀ ته چئو سبحان الله. هن سائينء به چيو سائين مخزن کي محمد جو شان ۽ قرآن ٻڌاء. پر حال ڪونه اٿو سبحان الله جو. تان جو به ڏوهه ڪونهي مولانا ميکي صاحب توهان کي ٻڌايا قيامت ۽ موت جا منظر هنن کي جي ڊپ ٿيو آ ته هاڻ سين ميکو صاحب تقرير ڪريو هاڻي جو ٿا مرون ڪونه ٿا مرو وڃان هي نهار مولي. هاڻ سين قيامت ايندي هاڻ مرنداسين ڪن جي موري. الله اهو فڪر سدائين رکو يا. يا غلط ٿو چوان؟ الله اڪبر ابوبڪر مان جو هي فيصلو آ ڪڍان ٿو مهاراج وات جنهن جي در تي منهنجي اٺڙي بيهي مان محمد مهمان ان جو ڪن جي امڙ سائين مار ماٿ وڍيا هوڙي امير گاهه پيا ڏيکارن داڻو. هوڏي غريب پاڻي پيا ڏيکارن. حضور جي اٺڙي وري پئي ڪن جا مڙي. هيء اٺڙيء ڪرو کنيو، سامهون نظر پئجي وئي ڪراڙي. اڱڻ پئي ٻوهاري روئي پئي. جيئن اٺڙي هلي مديني وارا اٺڙيء جي پويان اڳيان ٻئي پير کولي اٺڙي انهي ڪراڙيء جي در تي ويهي رهي، جتي ٻڍڙي رب کي پئي ٻاڏائي. حضور پڇا ڪئي، هيء ڪير آ؟ چيو، منهنجا سهڻا سائين، اوهان جي غلام ايوب انصاريء جي گهر واري ٿو. اڃا وڏي آواز، اڃا بلند آواز سان. الله اڪبر چيو چيو محمد مير مرسل اصحابن سونهارن کي. سڀ جو سبحان الله. چيو محمد مير مرسل اصحابن سونهارن کي ڇڏي ٿا ڏيون اسان پنهنجي ڏاچيء جي مهارن کي. جنهن جي در تي وڃي بيهي، جنهن جي در تي وڃي بيهي، جنهن کي رب پاڪ رنگ لايو، چڙهي هڪ ڏينهن ڏاچيء تي سفر سرڪار فرمايو. اڃا وڏي آواز سان، مگر جڏهن ويجهڙو سواري منهنجي سائينء سندي آئي ته اول گهر ڪراڙيء جي سڌو ڪڙڪا ڪندي آئي. جهڪي ان جهوپڙيء آڏو، جهڪي ان جهوپڙيء آڏو، جتي ٻڍڙيء پئي ٻاڏايو. سبحان الله ته جي وڏي آواز. اڃا وڏي آواز سان. قربان وڃان محمد عربيء جي شان تان، مڪي ۾ ڄايا، مڪي کي رنگ لڳو، هجرت ڪري رسول مديني آيو، مديني کي رنگ لڳو، پاڻ فرمايو پٽ هاڻي جاتي مان محمد عربيء جي اٿڙي ويٺي آ، مان محمد جي دل ٿي ڏي ته مان محمد عربي انهي جاء تي مسجد نبوي ٺهرايان.